ڪراچي جي 3 لک آبادي به نه هئي پر اڄ ڪراچي 2 ڪروڙن کان وڌيڪ ماڻهن جو شهر آ ۽ ان ڪراچي جي اندر پٺاڻ ڪالونيون ٺهي سگهن ٿيون، پنجاب ڪالونيون ٺهي سگهن ٿيون، ڌارين جون ڪالونيون، بنگالين جون ڪالونيون ٺهي سگهن ٿيون، ٻين ڌارين ماڻهن جون ڪالونيون ٺهي سگهن ٿيون پر جيڪڏهن ڪراچي جي اندر جاء ناهي ته سنڌي ماڻهو جي لاء ناهي. سنڌي ماڻهو ڄڻ اڄ اڄ ڌارين جي اک ۾ ڪنڊو ٿي چڀن پيا. حڪمرانن ته وڏا دلاسا ڏنا، وڏا ڏٽا ڏنا. هي هي درياهه درياهه ڪونه ٻوڙيو سنڌ کي. حڪمرانن جي غلطين، حڪمرانن جي لاپرواهين، حڪومت جي غلط فيصلن سنڌ جي ماڻهن کي سفر ڪيو. ڪروڙين ماڻهو درپدر ٿيا، پنهنجا گهر، پنهنجا اجها، پنهنجا سڀ ڇڏي جيڪو آ سو پاڻ حڪمرانن چيو بابا اچو ڪراچي ۾ آباد ٿيو. ماڻهو آيا. حڪمران ذوالفقار مرزا کان وٺي اسان جي قائم علي شاهه سڳوري تائين سڀني چيو ته بابا ماڻهن کي آباد ڪنداسين پر پنهنجي بيان تئون ائين ڦري ويا جو تان زوريء ماڻهو جيڪي هتي ويٺل هيا انهن کي ٽڪيٽون وٺرائي ڳوٺ موڪلايائون. اڄ کاڌا بند آهن، اڄ به ماڻهو درپدر آهن، اڄ به پوئتي ڪا انهن جي لاء سنڀال ڪونهي، اڄ به انهن جا گهر بي گهر هن، اڄ ان جون زمينون بنجر هن، اڄ هو هو ماني ڳڀي جي لاء هٿ پيا ڦهلائن، اپيلون پيا ڪن، احتجاج پيا ڪن، پر هي وقت جا نام نهاد حڪمران انهن مظلومن جي ٻڌڻ جي لاء به تيار ڪونهن. اڄ اڄ سنڌ جيڪا هن پوري پاڪستان کي پالي ٿي پئي، هن ملڪ جي بجيٽ جا 85% کان وڌيڪ پئسا سنڌ ڏي پئي، پر سنڌ جو ماڻهو اڄ به ٻن ويلن جي مانيء جي لاء پريشان آ. سنڌ جي ماڻهن کان پنهنجا وڏا شهر ڇڏائڻ جي ڪوشش ڪئي ٿي وڃي. سنڌ جي ماڻهن کي درپدر ڪيو ٿو وڃي. اهڙي صورتحال ۾ سنڌ جا وارثو جيڪڏهن اسان ائين هٿ هٿ تي رکي ويٺا رهياسين، پنهنجي ناانصافين، پنهنجي ڏاڍاين جو ذڪر اوطاقن ۾ ويهي صرف ڪيوسين، هوٽلن تي ويهي ڪيوسين يا ائين ڪنڊ ۾ ويهي روئنداسين ته سنڌ نه بچائي سگهنداسين. سنڌ هاڻي بچائڻي آهي ته ميدان ۾ اچڻو پوندو. توهان وفاق پرست پارٽن سڀني کي ڏسي ڇڏيو آهي. انهن کي ووٽ کپي، اقتدار کپي، باقي نه سنڌ سان هنن کي محبت آ نه سنڌي ماڻهن جي ڀلائي ۽ خوشحالي جو ڪو هنن وٽ پيغام يا پروگرام آهي. هي اقتدار جي نشي ۾ جنهن شهيد بينظير ڀٽو جي صدقي ۾ هي حڪومت پيا ڪن، هي ان جي قاتلن کي به نٿا پڪڙي سگهن ۽ چون ٿا ته بابا قاتلن کي اسان سڃاڻون پيا. چون ٿا ته بابا قاتل اسان کان ڳجها ڪونهن. بابا ڳجها ناهن ته پوء ڪٿي آهن؟ قاتلن کي ظاهر ڇو نٿا ڪيو توهان؟ قاتلن تي ايف I R ڇو نٿي ڪٽجي؟ پير صاحب پاڳاري به چئي ڇڏيو ته بابا قاتل محفوظ ويٺا آهن، اتي پيپلز پارٽي وارن جي پهچ ئي ڪونهي ڪا. اڄ جڏهن ملڪ جو صدر هجي انهن جو وزيراعظم، ملڪ ۾ حڪومتون انهن جون هجن، پوء به بينظير جي خون سان انصاف نه ٿئي ته پوء ڪڏهن ٿيندو؟ ۽ وري اسان جي تازي هڪڙي ڪلهه دوست چيو آ ته بابا مين ڀٽو ڪي مشين ڪو سائين جي ايم سيد ڪي مشين ڪو ليڪي چلتا هون ۽ جڏهن ڀٽي جي قاتلن جي ڳالهه ٿو ڪري ته شايد هن کان اها ڳالهه وسري وئي ته بينظير جا قاتل ڪير هن، ذوالفقار علي ڀٽي جا قاتل ڪير هن. اها فوج اها I S I قاتل آ. اڄ اڄ انهي I S I جي ويهي سپورٽ پيو ڪري. اسان چئون پيا انهن ڳالهين کي بابا توهان توهان جي اسان ڪڏهن به نه چاهيو آ ڇو ته پهريون جيئي سنڌ قومي محاذ ئي واحد جماعت هئي جنهن سنڌ جي اندر اڙدو ۽ سنڌي آبادي جي جهڳڙن جي مخالفت ڪئي. پهريائين جڏهن ايم ڪيو ايم سان هٿ ملائڻ به گناهه هوندو هيو، اسان سنڌ جي امن خاطر، سنڌ جي مستقل باشندن جي هجڻ خاطر اسان دوستي جو هٿ وڌايوسين. ڇاڪاڻ ته جيئي سنڌ قومي محاذ سمجهي ٿي ته سنڌ جو حقيقي دشمن پنجاب سامراج آهي، جيڪو سنڌ جا لوڙها، سنڌ جون زمينون، سنڌ جا وسيلا ڦري ۽ لٽي ٿو پيو. اسان جي جنگ انهي جي خلاف آهي. هن ڌرتي جي مستقل ماڻهن کي انهن ئي I S I وارن وڙهايو. اڄ انهي I S I جي سپورٽ پيو ڪري. ڪلهه چيائين ته بابا طالبانائيزيشن ڪراچي ۾ وڌي پئي اسان انهن جي خلاف آهيون. اڄ مذهبي انتها پسندن جي سپورٽ پيو ڪري. اڄ انهن جي آجيان پيو ڪري. مذهبي انتها پسندن جو سپورٽر ڪير آهي سڄي دنيا چڱي طرح ڄاڻي ٿي. اڄ اها انهي شيء جي واضح طور تي سپورٽ پيو ڪري. اسان کي هن جي موقعي پرستانه سياست جي خبر ئي نٿي پئي. اسان چئون ٿا ته جيڪڏهن تحفظات سنڌ کي آهن، اسان اڄ به مخالفت ڪئي، ڪلهه به ڪنداسين، سڀاڻي به چئون پيا ته بابا سنڌ جي اندر اڙدو ڳالهائيندڙ سنڌي هن ڌرتي جا مستقل رهواسي هن. پر ايم ڪيو ايم جي جيڪا ٻٽي پاليسي آهي، هڪ طرف اقتدار کي چنبڙي پئي آ، ٻئي طرف هاڻي فوجي ٽينڪن تي ويهي انقلاب جي ڳالهه ٿا ڪن، اسان انهن کي ٻڌايون ٿا ته سنڌ جي اندر انقلاب سائين جي ايم سيد جي فڪر تحت ٿيندو، سنڌ جي آزادي تحت ٿيندو ۽ سنڌين سنڌين پنهنجي ڌرتي جي مالڪي تئون ڪڏهن به دستبرداري ناهي اختيار ڪئي، اڄ به ڪراچي سميت سنڌ جي انچ انچ جا مالڪ اسان سنڌي آهيون ۽ اسان سنڌين کي پنهنجي مالڪي هاڻي تسليم ائين ئي ڪرڻي پوندي جيئن 7 نومبر تي تان لکن ڪروڙن جي تعداد ۾ سنڌي ماڻهو روڊن تي آيا، رستن تي آيا، ڪراچي جي هر ڳلي ۾ صرف اها ئي ڳالهه هئي ته نه کپي، نه کپي، نه کپي، پاڪستان نه کپي ۽ اهو اهو پاڪستان انهي ڏينهن ٽٽي چڪو هيو جنهن ڏينهن بينظير جي شهادت تي لکين ماڻهن چيو نه کپي، نه کپي، پاڪستان نه کپي. پر زرداري کپي جو نعرو هنيو آ پر زرداري کي به ياد رکڻ کپي ته تون جيڪڏهن اڄ شهيد بينظير جي ڀٽي جي خون سان انصاف نٿو ڪرين، اڄ سنڌ سان انصاف نٿو ڪرين ته تنهنجو حشر به ان کان وڌيڪ خراب ڪندا ڇو ته پاڪستان جي اندر سنڌين کي هميشه لاش مليا آهن ڪڏهن ذوالفقار علي ڀٽي جو، ڪڏهن بينظير جو، ڪڏهن شهيد مرتضيٰ جو، ڪڏهن ٽوڙي ڦاٽڪ جي شهيدن جو ۽ روز ڳڀرو اسان کي ملن پيا ۽ ذوالفقار مرزا ڳالهه ته ڪرين ٿو ته بابا ٽارگيٽ ڪلنگ ڪرڻ وارن کي آئون ظاهر ڪندس پوء توکي ڪهڙو بخار ٿو چڙهي ته نٿو ڪرين هينئر توکي اختار به آهي اسان چئون ٿا ته ٽارگيٽ ڪلنگ ڪندڙ اسان هٿ سان ٻڌي ڏنا آهن. جن شهيد مشتاق خاصخيلي کي ڪراچي جي روڊن ۾ شهيد ڪيو، اهي قاتل به مئا، اسان ٻڌي سرڪار کي ڏناسين، اهي هنن جي ايجنسين جا ماڻهو هيا، ڇو نه ٿا انهن کي بي نقاب ڪن؟ ڇو نه ٿو ذوالفقار مرزا انهن تي قدم کڻي؟ جيڪڏهن خبر هئي ته هتي ڪراچي جي اندر روز سنڌي ماڻهو پيا مرن، روز ٻين قومن جا ماڻهو مرن پيا ته آيا اهي ماڻهو ڪير پيا مارن؟ جيڪي مارن پيا اهي ظاهر ٿيڻ کپن. هي ڌرتي امن جي، محبت جي، پيار جي ڌرتي آ، هن جا وارث اڄ زنده آهن. اڄ اڄ اسان چئون پيا ته سنڌ جا ماڻهو هن ڌرتي جا هزارين سالن کان مالڪ آهن. اڄ سنڌي پنهنجي موٽ ڪئي آ پنهنجي ٻڌي، پنهنجي محبت، پنهنجي ايڪي، پنهنجي اتحاد جي. توهان پنجين تاريخ ڏٺو، چوٿين تاريخ ڏٺو ته پنهنجي ثقافت کي سان ڪهڙي محبت واري انداز ۾ سنڌي ماڻهن پنهنجي ثقافت پائڻ ۾ فخر محسوس ڪيو. ڪلهه ماڻهو ٽوپي پائي، اجرڪ پائي ڪراچي ۾ نه گهمي سگهندا ها. پر ڪراچي جي روڊن رستن تي ڇڙو سنڌي ويس وڳا هيا ماڻهن ۾ ۽ سڄي دنيا ڏٺو ۽ جيڪي قومون پنهنجي مضبوط ثقافتي مورچي پنهنجي ثقافت پنهنجي ٻولي سان محبت ڪنديون آهن انهي انهي قومن کان ڪير به پنهنجي ڌرتي پنهنجو وطن کسي نٿو سگهي. اڄ ثقافت جي مورچي تي گڏيا آهيون، سڀاڻي مون کي يقين آهي ته سنڌ جي آزادي جي لاء سنڌي ماڻهو ميدان ۾ نڪري اچي وڏي واڪي دنيا کي ٻڌائيندو ته هن ڌرتي جا وارث اسان سنڌي آهيون. انهي ڪري سنڌ جا وارثو، هن ڌرتي جا مالڪو، هاڻي اوهان کي سجاڳ ٿيڻو پوندو. جيئن هتي دوستن تعليم جي حوالي سان ڳالهه ڪئي، اسان کي تعليم به پنهنجي بچائڻي پوندي، پنهنجي.